ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ 2023-يىلى 17-ئۆكتەبىر ئېلان قىلغان داخۇانىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى بىلەن مۇناسىۋىتى ناملىق يېڭى دوكلاتىدا كۆرسىتىلىشىچە، داخۇا تېخنىكا چەكلىك شىركىتى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈركىي خەلقلەرنى نىشان قىلغان ئاممىۋى كۆزىتىش پروگراممىلىرىغا ئاكتىپ قاتناشقان. بۇ شىركەت ئۇيغۇر رايونىدا ھۆكۈمەتنى ئاممىۋى كۆزىتىش سىستېمىسى ۋە يۈز تونۇش ئەسلىھەلىرى بىلەن تەمىنلىگەن، بۇلارنى تەرەققىي قىلدۇرغان ۋە بىۋاسىتە باشقۇرغان. دوكلاتتىكى تەتقىقاتتا ئىسپاتلىنىشىچە، خىتاي دائىرىلىرى ئۇيغۇرلارنى ئىز قوغلاش، نازارەت قىلىش ۋە نىشانلاش ئۈچۈن داخۇا كامېراسىنى ئىشلىتىدۇ. ئۇيغۇر رايونىدىكى ساقچىلار داخۇا كۆزىتىش كامېراسى ئارقىلىق ئۇيغۇرلارنى تۇتۇپ تۇرۇش ۋە قولغا ئېلىشنى نىشانلىغان. كامېرا تورى ئەگەر نازارەت كۆرۈنۈشلىرىدە ئۇيغۇرلار بايقالسا، ساقچىغا ئاگاھلاندۇرۇش ئەۋەتىش ئۈچۈن تەڭشەلگەن. ئۆتكەن ھەپتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۈچىنچى كومىتېتىنىڭ نيۇ يوركتىكى يىغىنىدا ئەنگلىيە باشچىلىقىدىكى 51 دۆلەت بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتىۋاتقان زۇلۇمىنى ئەيىبلىگەن. ب د ت دا ئۇيغۇرلار ئۈچۈن ئاۋاز بېرىۋاتقان دۆلەتلەرنىڭ سانى ئېشىۋاتقان بولسىمۇ، لېكىن مۇسۇلمانلار كۆپ سانلىقنى ئىگىلەيدىغان دۆلەتلەر يوق دېيەرلىك. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى بۇ ھەقتە مۇنداق دېدى: بۇ نۆۋەتلىك بۇ چاقىرىققا ئامېرىكا، ئەنگلىيە، كانادا، گوللاندىيە، نورۋېگىيە قاتارلىق غەرب دۆلەتلىرىدىن باشقا يەنە ياپونىيە، مارشال ئاراللىرى، پالاۋ، تۇۋالۇ، فىجى، نائۇرۇ قاتارلىق ئاسىيا تىنچ ئوكيان دۆلەتلىرىمۇ ئىمزا قويغان. ھالبۇكى، ئالبانىيەدىن باشقا ھېچقانداق بىر ئىسلام دۆلىتى ياكى مۇسۇلمانلار كۆپ سانلىقنى ئىگىلەيدىغان دۆلەت خىتاينى ئەيىبلەيدىغان بۇ باياناتقا ئىمزا قويمىغان. ھەتتا 2022-يىلدا خىتاينى ئەيىبلەپ بايانات بەرگەن 50 دۆلەت قاتارىدىن ئورۇن ئالغان تۈركىيە بىلەن سومالىمۇ بۇ نۆۋەت بۇ سەپتىن چىقىۋالغان. ئىرقىي قىرغىنچىلىق داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، بۇ ھەقىقەتەن كىشىنى ئەپسۇسلاندۇرىدىغان بىر ئەھۋال. ئىسرائىلىيەنىڭ غەززىگە قىلغان ھۇجۇمى داۋام قىلىۋاتقاندا، ئوتتۇرا شەرقتە ئالتە خىتاي پاراخوتىنىڭ ھەرىكەت قىلىۋاتقانلىقى خەۋەر قىلىندى. جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك پوچتىسى گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، 44-دېڭىز قوغدىغۇچى خىزمەت ئەترىتى 5-ئايدىن باشلاپ بۇ رايوننىڭ دائىملىق ھەرىكىتىگە قاتناشقان ۋە ئالدىنقى ھەپتە ئوماندا بىر قانچە كۈن تۇرغان. بۇ جەرياندا دېڭىز ئارمىيەسى بىرلەشمە مانېۋىرغا قاتناشقان. نۆۋەتتە، پارس قولتۇقىدىن ئايرىلغان خىتاي دېڭىز ئارمىيەسىگە تەۋە ئۇرۇش پاراخوتلىرىنىڭ ئوتتۇرا دېڭىزغا قاراپ ئىلگىرىلەۋاتقانلىقى ئىلگىرى سۈرۈلمەكتە. خەۋەر قىلىنىشىچە، خىتاينىڭ ئېكسپورت چەكلىمىسى سەۋەبىدىن ئۇكرائىنانىڭ ئۇچقۇچىسىز ئۇرۇش ئايروپىلانىغا ئېرىشىشى تېخىمۇ تەسلىشىشى مۇمكىن ئىكەن. ئىگىلىنىشىچە، ئۇچقۇچىسىز ئايروپىلاننىڭ كۆپىنچىسى خىتايدا ئىشلەپچىقىرىلىدىغان بولۇپ، رۇسىيە ۋە ئۇكرائىنا ھەر ئىككى تەرەپ ئۇچقۇچىسىز ئايروپىلانلارنى خىتايدىن ئالىدىكەن. يېقىندا خىتاينىڭ ئېكسپورت چەكلىمىسى سەۋەبىدىن ئۇچقۇچىسىز ئايروپىلان مەسىلىسى ئەندىشە پەيدا قىلماقتىكەن. ئەنگلىيەنىڭ مۇداپىئە مەسىلىسىدىكى ئالدىنقى قاتاردىكى ئاقىللار ئامبىرى خان جەمەتى بىرلەشمە مۇلازىمەت ئىنستىتۇتىنىڭ خەۋەر قىلىشىچە، ئۇكرائىنا سېتىۋالغان ئۇچقۇچىسىز ئايروپىلان سانى ئايدا 10 مىڭدەك ئازىيىپ كەتكەن. ئىسرائىلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى يوۋ گالانت غەززىدىكى ھەرىكەتنىڭ 3 ئاي داۋاملىشىشى مۇمكىنلىكىنى ئېيتتى. گاللانت مۇنداق دېدى: 1 ئاي، 2 ئاي ياكى 3 ئاي ۋاقىت كېتىشى مۇمكىن، ئەمما ئاخىرىدا خاماس قالمايدۇ. يەنە بىر تەرەپتىن، غەززىدىكى خاماس كونتروللۇقىدىكى سەھىيە ئورگىنى 7-ئۆكتەبىردىن باشلاپ ئۆلتۈرۈلگەنلەرنىڭ سانىنىڭ 4651گە يەتكەنلىكىنى ئېلان قىلدى. بۇ ئورگان ئۆلتۈرۈلگەنلەرنىڭ 1873 نەپىرىنىڭ بالىلار ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. فىلىپپىن پاراخوتلىرى بىلەن خىتاي دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئەترىتى ۋە باشقۇرۇلىدىغان بومبا پاراخوتى جەنۇبىي دېڭىزدا سوقۇلۇپ كەتكەن بولۇپ، تەرەپلەر بۇ سەۋەبلىك بىر-بىرىنى ئەيىبلىگەن. فىلىپپىن ئەمەلدارلىرىنىڭ ئېيتىشىچە، خىتاي دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتى ۋە خەلق ئەسكەرلىرى پاراخوتى تالاش-تارتىش بولۇۋاتقان جەنۇبىي دېڭىزدا فىلىپپىن دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتى ۋە ھەربىي باشقۇرۇلىدىغان تەمىنلەش پاراخوتىنى ئايرىم-ئايرىم سوقۇۋەتكەن.